بگیریم ترشتره بکنیم. هفتش گیاه، گیاهش هم همه طبی داروییه. نگاه کن. رحمان الرحیم. تو اومدی کمک کنی؟ آره اینجا نوع غذا شمالیه، ترشی تره. ماما اینا رو خودتون کاشتی؟ نه اینا همه طبیعی در اومده. جالب. خلقت خیلی خدا. خوشگله. انا میتونم گیاهی که تو ترشتره دکنه برای خوشمزه بودنش. خاصیت دارویی هم داره. همون گزنه. این تازه شینیه برای مثلا 7 نفر. باید البته همه چن نیشیم. باید بشین بشینیم. انا تو سبزی قرمه هم بکنم، تو ترشتره هم بکنم. انا را بکن ترشه باش. ان خوش عطر با ترشتره خوش بکن. به اسم محلی چی نکن. بلوش بشین. برای خوشبو کردن ترشتره. تو زیتون پروردن بکنن خوشبو کننده و خوشمزه کنن. و هم توش ترشتره، هم تو زیتون، هم تو شکمپر ماهی. الان میکنم تو باغچه بکاری همیشه سبز. آره این بری تو باغچه بکارنه. تو ترشتره دکن، تو زیتون دکن، تو شکمپر ماهی، تو شکم نام چیه؟ مرغ. نام همیش مثل چیچاق. چیچاق و بلوش. بلوش. آره من برای قند داره خوب. آنم آوستره. نگاه بکن. آن غذای ترشتره لاب ده. مساله هاید داره. گل کنو هاید داره. کامل قطع نکنم. نگاه بکن. آن زیر این پیاز من. بعد بارانا ترشتره مزه داره. میتونو گیاه دارویی آنه. البته آنم دو نوعی اگه قرمز ببینی تلخ بخوریم. این مثل چغندر. البته وحشی، چغندر وحشی. تو طبیعت داره خود به خود. چنبلیله دل برای خوشبو معطر بودنش. جعفری سیرم باید بید. همه گیاهان ترشتره بیشیم بونیم خانه خورده کنیم ترشتره چه بید. انا پدر بابایی یاد بیته میم ما ترشتره چه بید. همه را بوده بعد اگه سایلان هم نمیدونم دو کنیم ترشتره چه. همه را برده نشان ده کدوم کان ترشتره شنه کان نه. بشن شوری. ترشتره که خورده کدیم این دور میاندانه داریم چون این مایه باید لعاب بده خوشمزه بیریم باید. بدن دورم ریکا زنیم دست ریکا زنیم که بدن من سیاهی از بین بریم باید. اگه کم آب اضافه کنیم نیم آتش. آب باید تا باید رو که نه ببوشانه که قشنگ بخوزه. این رو آتش نه آب اضافه کنیم. انقدر آب باید بکنیم که آب باید رو اضافه کنیم که تا قشنگ باید بکشیم. ترشتره سبزی هنشین معلومه باید یه ذره مندانه بکنیم که برنج یه ذره مشخص بکنه که خوشمزه لعاب. باید آب نارنج اضافه کنیم. آب نارنج یا آب بوده. همه ترشتره آماده واسه بگونیم مایتا و سرخ کنیم مرغانه بود.
دم تو چطور آماده واسه تخم مرغ داخلش کنیم. چطور حاضر واسه میشه این باق رو بچه بفرمایین تو شتر بفرمایین سیر کرایه بارم سیر کرایه